ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بۈگۈن چىسلاغا 2023-يىل 10-ئاينىڭ 8-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. سىلەر كۆرۈپ تۇرۇپسىلەر، ھازىر ۋەزىيەتتە جىددىي ئۆزگىرىش يۈز بەردى، ۋەتەنداش. تۇيۇقسىزلا ھازىر ئوتتۇرا شەرقتە پەلەستىننىڭ خاماس قوراللىق تەشكىلاتى تۈنۈگۈن 7-كۈنى سەھەردە ئىسرائىلىيەگە 5000 دانە راكېتا بىلەن بىراقلا قويۇپ بېرىپ، 5000 دانە راكېتانى بىراقلا قويۇپ بېرىپ ھۇجۇم قىلدى. ئەمدى بۇ ناھايىتى تۇيۇقسىز، سىز، بىز ئويلايمىز، ئىنتايىن تۇيۇقسىز، تۇيۇقسىز بولغان ئىش. مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بايانات ئېلان قىلىپ دېگۈدەك، بىز ئامېرىكا بارلىق تەييارلىقىمىز ھازىر. ئىسرائىلىيەنى قوللايمىز. ئىسرائىلىيە ۋە ئىسرائىلىيە ھۆكۈمىتى ۋە ئىسرائىلىيە خەلقى بىلەن بىر سەپتە تۇرىمىز، دەپ بايانات ئېلان قىلدى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا خاماس تېررورىستلىرىنىڭ ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلغانلىقىنى ئەيىبلەيدۇ ۋە تىنچ ئاھالىغا ھۇجۇم قىلغانلىقىنى قاتتىق ئەيىبلەيدۇ. بۇ تېررورىستلارنىڭ ھېچقانداق توغرا سەۋەبى يوق. بىز ئىسرائىلىيە خەلقى ۋە ھۆكۈمىتى بىلەن بىر سەپتە تۇرىمىز. ئامېرىكا ئىسرائىلىيەنىڭ ئۆزىنى قوغداش ھوقۇقىنى قوغدايدۇ. قوللايدۇ ۋە قوغدايدۇ. ئىسرائىل دۆلەت بىخەتەرلىكى باياناتچىسى مۇنداق كۆرسەتتى: دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان ئىسرائىلىيە دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسىگە تېلېفون بېرىپ ئالاقىلىشىپ، بىز ئىسرائىلىيە بىلەن ھەمكارلىشىپ، زىچ مۇناسىۋىتىمىزنى ساقلايمىز، دەپ كۆرسەتتى. ياۋروپا ئىتتىپاقى بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: خاماسنىڭ ئىسرائىلىيەگە زور كۆلەمدە راكېتا ھۇجۇمى قوزغىغانلىقىنى قاتتىق ئەيىبلىدى. قورقۇنچلۇق زورىۋاللىق دەرھال توختىتىلىشى لازىم. زورىۋاللىق ۋە تېررورىزم ھېچقانداق مەسىلىنى ھەل قىلالمايدۇ. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى جېيمىس كلېۋېرلى مۇنداق كۆرسەتتى: ئەنگلىيە خاماسنىڭ ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلىشىنى قىلچە ئىككىلەنمەي ئەيىبلەيدۇ. فرانسىيە پىرېزىدېنتى كامېرون مۇنداق كۆرسەتتى: خاماسنىڭ ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلىشىنى قاتتىق ئەيىبلەيمىز. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي مۇنداق كۆرسەتتى: خاماسنىڭ ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلغانلىقىنى قاتتىق ئەيىبلىدى. ھازىر ھېسابتا ئەمدى بۇ ماۋزۇغا بىر قارايلى. خاماسنىڭ ھۇجۇم قىلىشى ئىسرائىلىيەدە 1000دىن ئارتۇق ئۆلۈم يېتىم پەيدا قىلدى. دۇنيا جامائەت پىكرى خاماسنى ئەيىبلىدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى، 10-ئاينىڭ 7-كۈنى. ئەمدى قارايلى، خەۋەر شۇ. ھازىر تەخمىنەن ئىسرائىلىيە تەرەپتىن مۇشۇ خەۋەردە كۆرسىتىلىشىچە، خاماسنىڭ ھۇجۇم قىلىشى بىلەن تەخمىنەن 232 نەپەر ئىسرائىلىيە گراژدانلىرى ۋاپات بولدى. 1000دىن ئارتۇق ئادەم يارىلاندى. گازا رايون دوختۇرخانىسى دوكلات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: پەلەستىن تەرەپتىن ئۆلگەنلەر 200گە يېقىنلاشتى. يارىدار بولغانلار 1600دىن ئارتۇق. بىر كېچە تۇيۇقسىز باشلانغان ھۇجۇم، بۇنىڭغا سىز بىز نېمە دەيمىز؟ سىز بىز ھەيران قالىمىز، ۋەتەنداش. ۋەزىيەت شۇنداق، ھازىر ئۇكرائىنا، رۇسىيە ئۇرۇشى داۋاملىشىۋاتقان بىر پەيتتە، ئەمدى ئوتتۇرا شەرقتە ئىسرائىلىيە ۋە پەلەستىن ئۇرۇشىنىڭ باشلىنىشى، بۇ ئاجايىپ بىر گەپ. ھازىر ھېسابتا خىتاي دېموكراتلىرىدىن ئوبزورچى تاڭ جىڭيۈەن دېدىكى، بۇنىڭ كەينىدە جۇڭگو كومپارتىيەسى بىلەن رۇسىيە فېدېراتسىيىسى بار، دېدى. ھازىر ئەنە سۆزلەۋاتىدۇ ئىككىنچى قانالدا. رۇسىيە، جۇڭگو كومپارتىيىسى بىلەن رۇسىيە بار، دېدى. يېقىندىن بېرىكى ۋەزىيەتلەرنى بىز سىلەرگە تاپشۇرۇپ كەلدۇق. مەسىلەن، 8-ئاينىڭ، 9-ئاينىڭ 8-9-كۈنلىرى ھىندىستان يېڭى دېھلىدا ئېچىلغان 20 دۆلەت گۇرۇھىنىڭ يىغىنىدا ھەممە دۆلەت بىردەك دېگۈدەك بىر قانۇن ياكى بىر شەرتنامە ئىمزالاپ، مەسىلەن، ئامېرىكا باشچىلىقىدا سەئۇدى ئەرەبىستان، ھىندىستان قاتارلىق دۆلەتلەر دېدىكى، ھىندىستان، ئوتتۇرا شەرق ۋە ياۋروپا لىنىيەسى. بۇ بىر ئىقتىساد لىنىيەسى ئىدى، شۇنداق ئاچقان ئىدى، ۋەتەنداش. ھەم بۇ نۇقتىدا ئېيتقاندا، بۇ ھەم ياۋروپا ئۈچۈن، ھەم ئوتتۇرا شەرق ئۈچۈن پايدىلىق ۋە ئوتتۇرا شەرقنىڭ تىنچلىقى ئۈچۈن پايدىلىق بىر ئىش ئىدى دەيلى. ئەمدى ئارىلىقتا يەنە جۇڭگو ئۆزى ئۈچۈن سەئۇدى ئەرەبىستان بىلەن ئىراننى ياراشتۇرغاندەك بولدى دەيلى. ئۇنىڭ ئۈستىگە ھازىر تور بەتلىرىدە چىقىۋاتقان يېڭى-يېڭى گەپلەر تېخى رەسمىي بىر يەردە تېخى ئېلان قىلىنمىغان ئىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىغا چىقىپ، مەسىلەن، سەئۇدى ئەرەبىستان بىلەن ئىسرائىلىيە ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى ياخشىلاش. مۇنداق بولغان ۋاقىتتا ئوتتۇرا شەرققە ناھايىتى زور تىنچلىق، تىنچلىقنىڭ تاڭ نۇرى يېتىپ كېلەتتى، ۋەتەنداش. ئۇزۇن زامانلاردىن بېرى ئوتتۇرا شەرق بىر كېچىدە ئۆزگىرەتتى. مەسىلەن، ئىسرائىلىيە بىلەن سەئۇدى ئەرەبىستان مۇناسىۋىتى، دىپلوماتىك مۇناسىۋىتى ياخشىلانسا، ئوتتۇرا شەرقنىڭ قىياپىتى بىر كېچىدىلا ئۆزگىرەتتى. ھەتتا بۇ رايون دائىرىسىدىن ھالقىپ چىقىپ، ئۇكرائىنادىكى ئۇرۇشقا تەسىر كۆرسىتەتتى، ئاخىرلىشىشقا. مەسىلەن، ئۇ يەردىن ھالقىپ چىقىپ، ئاسىيادىكى گېئوپولىتىكىلىق رايونلاردىكى تالاش-تارتىشلارغا تەسىر كۆرسىتەتتى، ئىجابىي جەھەتتىن. مۇشۇنداق بىر پەيتتە ئەمدى تۇيۇقسىزلا جۇڭگو كومپارتىيەسى، تاڭ جىڭيۈەن دېدى، ئەنە، رۇسىيەنىڭ بۇنىڭ قارا قول سېلىپ، مۇشۇنداق تەۋەككۈلچىلىك قىلىشى ھېسابتا. ھازىر يەنە بىر قانالدا كۆرۈپ قالدىم، ئاتتىگەندىكى 5000 دانە راكېتا دېدى. ھازىرغىچە ئېتىلغان راكېتا 7500دىن ئاشتى دېدى ھازىر بىر تور بەت، بىر قانالدا، ۋەتەنداش. ئاندىن ناتيەنخۇ، ئىسرائىلىيەنىڭ ۋەزىرى ناتيەنخۇ ئۇرۇش، ئومۇميۈزلۈك ئۇرۇش دېدى. بىزگە ھۇجۇم قىلغۇچىلار ۋە ھۇجۇم قىلغان خاماسنى قوللىغۇچىلار ئېغىر ئاقىۋەت بەدەل تۆلەيدۇ دېدى. شۇنىڭدىن كېيىن ھازىر ئوتتۇرا شەرقلا ئەمەس، ئىسرائىلىيە ئۇرۇش ئىچىدە، جىددىي ھالەتتە دېدى ھەم ئېلان قىلدى. ئەمدى ۋەتەندىن ئېيتقاندا، ئىسرائىلىيە ئۈچۈن ئېيتقاندا، بۇ ئىش ناھايىتى ئۇزۇن زامانلاردىن باشلىنىپ كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. ئوتتۇرىدا ئۆزىنىڭ ۋەتىنىنى قوغداپ، ئىسرائىل خەلقى مۇشۇنداق. ئاندىن قارىسىڭىز، ھازىر خۇددى بۇ ھۇجۇمنى ئىسرائىلىيە كۈتمىگەندەك، تۇيۇقسىزلا، تۇيۇقسىزلا، ھېچ ئىسرائىلىيەنىڭ خىيالىدىمۇ يوق بۇنداق ھۇجۇم قىلىش دېگەندەك ۋەزىيەت. مۇشۇ ۋەزىيەتتە ھازىر يەنە شۇنداق بولسىمۇ، ئىسرائىلىيە ئۆزىنى ئوڭشىۋېلىپ، ھازىر گازا رايونى خاماس تەرەپكە راكېتا قويۇپ بەردى. ئاندىن كېيىن ھاۋا ئارمىيەسىنى ئىشقا سالدى. مۇشۇنداق ئىشلار، ئەمدى تۇيۇقسىز بۇ ۋەزىيەتنى قانداق تەھلىل قىلىپ، قانداق ئاياغلاشتۇرۇشنى چۈشەنگىلى، بىلگىلىمۇ بولمايدۇ. ھازىر تاڭ جىيۈەننىڭ سۆزىنى ئېلىپ مەن سىلەرگە ئىشلەتتىم، ۋەتەندىشىم. ئۇ دېدىكى، بۇنىڭدا بىر قارا قول بار. بۇ قارا قول بار، جۇڭگو كومپارتىيەسى، رۇسىيە، ھەتتا ئىران. بۇنىڭ ئىچىدىكى قارا قول ئىران بەلكى بىۋاسىتە بولۇشى لازىم. بىۋاسىتە بولۇشى لازىم. ئاندىن گۆرۈگە ئېلىشلار، مەسىلەن، ھاقارەت قىلىشلار، ئىسرائىلىيەنىڭ بىر ئايال ئوفىتسېرنى، ئەسكەرنى تۇتۇۋېلىپ، ھازىر خاماس بۇ ئايال كىشىنى ھاقارەت قىلغان گەپ، ۋەتەنداش. مۇشۇنداق ئىشلار دۇنيادا زىددىيەت ۋە كۆڭۈلسىزلىكنىڭ ئۆزىنى پەيدا قىلىدىكەن، باشقا ھېچقانداق نەتىجە بەرمەيدۇ. بۇ سېنىڭ ئۆچ ئالغانلىقىڭ، بۇ سېنىڭ ئىنتىقام ئالغانلىقىڭ ھەرگىز. ئىسرائىلىيەدە ئىنتىقام ئالىدىغان ھېچقانداق يېرىڭمۇ يوق، پەلەستىن ئۈچۈن ئېيتقاندا. نېمىشقا دېمەمسىز؟ ھازىر شۇ ئىسرائىلىيە تۇپرىقىدا ياكى پەلەستىننىڭ ئاپتونومىيە، ئالىي ئاپتونومىيەسى قۇرۇشىغا ماقۇل دېدىغۇ ۋەتەنداش. ماقۇل دېدى، شۇ ئاپتونومىيەدە ياشاۋاتىدىغۇ پەلەستىن، مەسىلەن، دەيلى. ئىسرائىلىيەنىڭ پوزىتسىيىسى شۇنداق دەيلى. ئەمدى تۇيۇقسىز ھالدا بۇ دەرىجىدە بۇنداق زور كۆلەمدە ھۇجۇم قىلىش، بۇنىڭ ئاقىۋىتى قانداق بولىدۇ؟ بۇ بۇرۇن توقۇنۇش ئىچىدە بولۇپ كەلدى بۇلار، ئىسرائىل، پەلەستىن. توقۇنۇش بىر ئىككى كۈن ياكى بىر ھەپتە ئۇزاق داۋاملاشسا، بۇرۇنقىلىرىنى ھېسابقا ئالمىغاندا، ئاخىرلىشاتتى. ھازىر قارىغاندا بىراقلا باشلىنىش بىلەنلا ھەر ئىككى تەرەپتىن 200دىن ئارتۇق ئادەمنىڭ ۋاپات بولۇشى ۋە 1000دىن ئارتۇق ئادەمنىڭ يارىدار بولۇشى دېگەندە بۇ ئىش ئېغىرلىشىپ كەتتى بىر قېتىمدىلا. بىر كېچىدە ھەتتا 24 سائەتمۇ توشمىدى ھېسابتا، ۋەتەنداش. مۇشۇ ئارىلىقتا مۇشۇنچىۋالا زور كۆلەملىك ھۇجۇم قىلىش، زادى خاماسنىڭ مەقسىتى نېمە؟ بۇ يەردە ئۇنى ئۇققىلى بولمايدۇ، ھۇجۇم قىلدى. ئەمدى ھازىر ئۇ تېررورىست. پۈتۈن خەلقئارا جەمئىيەت ئەيىبلىدى. زورىۋان، زورىۋان كۈچ بىلەن دېيدىغان ھېچقانداق مەقسەتكە يېتەلمەيسەن. دېدى، پەقەتلا قالايمىقان قىلىسەن، پاراكەندە قىلىسەن دۇنيانى ۋە ئوتتۇرا شەرقنى، ئۇنىڭدىن باشقا يول يوق. ئەمدى ھازىر يەنە بەزى تەھلىلچىلەر دەۋاتىدۇ، بۇ جۇڭگو بۇنىڭ كەينىدە تۇرىدۇ دەۋاتىدۇ، بىراق جاڭ سىنجى ياپونىيەدىكى پەيلاسوپ بىگە ئەتىگەندىلا خەۋەر بېرىپ، ئۇ نېمە دەيدۇ دېسىڭىز، ئوتتۇرا شەرقتە ئۇرۇش پارتلايدىغان بولسا، خىتاينىڭ ئىقتىسادىغا ئېغىر زەربە ئېلىپ كېلىدۇ. جاڭ سىنجى بۇنى دەيدۇ، تاڭ جىڭيۈەن ئۇنى دەيدۇ. مەسىلەن، خىتاي ئارقا قول دەيدۇ تاڭ جىڭيۈەن. ئارقا قول بولسا، ئۇ ئىقتىسادىغا ئېغىر زىيان يېتىپ كېلىدىغانلىقىنى ئويلاشمامدۇ خىتاي، مەسىلەن، بۇ ئىشنىڭ؟ بۇنى يېتىپ كېلىدۇ، جۇڭگو ئىقتىسادىغا ئېغىر زىيان ئېلىپ كېلىدۇ دېگەن گەپنى كىچىك بالىمۇ دەيدۇ ھازىر. نېمىشقا دېسىڭىز، ھازىر خام نېفىت مەسىلىسى، ئىمپورت قىلىش مەسىلىسى، سەئۇدى ئەرەبىستاندىن، ئوتتۇرا شەرقتىن، ھەتتا ئىراقتىن خىتاي كومپارتىيەسى ناھايىتى زور كۆلەمدە، يەنى زور مىقياستا خام نېفىتنى ئىمپورت قىلىۋاتىدۇ، ۋەتەنداش. ئوتتۇرا شەرقتە بۇنداق جېدەلنى خىتاي تېرىسا، ئۇ دەرھال مۇشۇنداق زىيان، ئۆزىگە زىيان بولىدىغانلىقىنى ئۆزىمۇ بىلىدۇ. بىراق ھازىر قارىغاندا، بۇ يەردە تۈنۈگۈن بىز نېمە دېگەن ئىدۇق؟ دوللار بىلەن ھوقۇق بىر-بىرىگە قارىمۇ-قارشى بولۇپ قالغان. مەسىلەن، جۇڭگونىڭ ئومۇمىي پىرىنسىپىدىن ئېيتقاندا، ئوتتۇرا شەرقنىڭ تىنچ بولۇشىنى، ئىسرائىلىيە بىلەن ئەرەب دۆلەتلىرى ئوتتۇرىسىدا تىنچلىق ۋە ياكى تەڭپۇڭ مۇۋازىنەتنىڭ بولۇشىنى جۇڭگو ھەرگىز خالىمايدۇ. بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسەت مەنتىقىسى، ۋەتەنداش. ئۇنىڭ نېفىت ۋە ئىمپورت قىلىش، ئىقتىساد دېگىنى، ھازىر ئىقتىساد ئومۇميۈزلۈك بىر يەرگە بېرىپ بولدى ئەمدى. ھازىر بۈگۈن مەن تەييارلاپ بولغانتىم، جۇڭگونىڭ ئىقتىسادى پارتلاش ئالدىغا كەلدى دەپ. ئۇنى قويۇپ قويۇپ، ما ۋەزىيەتنى سۆزلەۋاتىمىز. ئەمدى بۇ بىر تۇيۇقسىزلىق، بۇ تۇيۇقسىز ئەمدى سىز بىزگە. ئەمدى ياۋروپادا ئۇكرائىنا ئۇرۇشى، ئوتتۇرا شەرقتە ئىسرائىل پەلەستىن ئۇرۇشى. بۇنىڭ ئۈچۈن ئەمدى نېمە دېيىش ۋە قايسى يولدىن تەھلىل قىلىش، تەھلىل قىلىش بىلەنمۇ بۇنى بىردېمە دېگىلى بولمايدۇ. ئەمدى بولدى، ئۇرۇش پارتلاپ بولدى دەڭ ھە، ۋەتەنداش. مەن بۈگۈن ئەتىگەندە شۇنىڭ سەل ئىشىم چىقىپ كېچىكىپ قالدى. بۇنىڭ ئۈچۈن كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار مېنى. بۇنىڭدىن كېيىن خەۋەرلەر قانداق يېتىپ كېلىدۇ، ئاستا-ئاستا كۆرىمىز، سىلەرمۇ كۆرەلەيسىلەر بۇنى، ۋەتەنداشلىرىم.